کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہک ہک کر تے آ ونڄو۔ دل دے گہرائیں کنے خوش آمدید تمام دوستیں کوں۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ کتنا ݙینہہ لائیو کینسل تے ول دوست ٻہوں سارے آہدن، واٹس ایپ تے آہدن، کمنٹس وچ وی آہدن بھئی لائیو آیا کرو، لائیو کݙاں ہوسو، لائیو کݙاں ہوسو۔ مجاہد زخمی، ہائی ٹو ہو ڳیا بھائی جان۔ مجاہد بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙے سوال مجاہد بھائی۔ کتھاں گم ہو؟ ویلکم ہو ڳیا، ویلکم تہاݙا مجاہد زخمی صاحب۔ ہک ہک کر تے یکے دوست آ ونڄو۔ Welcome, welcome. Loafer منڈا آفیشل، ہائی ٹو ہو ڳیا۔ کیا حال ہے مٹھا خان جکھڑ صاحب؟ طبیعت سب ٹھیک ہے؟ لوفر منڈا آفیشل، ویلکم ہو ڳیا۔ Most welcome. یار لوفر منڈا، توں جݙاں لائیو آویں نا، ݙسیا کر پہلے۔ واچ کریسوں، اللہ دا بندہ، سپورٹ کریسوں، اینجھی ڳالھ کائنی۔ ٹھیک، آپ سݨاؤ؟ الحمدللہ، بالکل ٹھیک بھائی جان، اساں فٹ ہیں۔ بس تہاݙیاں دعائیں ہوون۔ دڑکدے پیوں۔ فل چس اچ ہیں، فل۔ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ مجاہد زخمی آہدے، ملیر کیا حال ہے؟ ٹھیک ملیر، الحمدللہ، اللہ پاک دے احسان۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ زخمی صاحب، زخمی صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ زخمی صاحب کݙاں کنے بݨ ڳئے وے، اے وی ݙسیسو چا۔ اے کتنی پراݨی داستان ہے۔ پہلے تے مجاہد بھائی ہاوے، ہݨ مجاہد زخمی تھی ڳئے وے۔ اڳوں تے پتہ ہے، مجاہد وہمی نہ بݨاؤ، وہم دے مارے۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ This message is held for review. کون میسج کیتے سی؟ اچھا جی، ملیر میݙے چینل دا آکھیں چا۔ ضرور یار، ضرور۔ اے مجاہد زخمی صاحب میݙے ملیر ہن تے اپݨے کنوں وی ہن۔ مجاہد زخمی دے چینل دا ناں ہے۔ یار، اینکوں سپورٹ کریسو سارے دوست، جتنے وی ݙیہدے ٻیٹھن۔ ترے بندے ݙیہدے ٻیٹھن، کجھ رکے ٻیٹھے ہوسن۔ تے انہاں کوں ضرور سپورٹ کرو، محبتاں ونڈو ہک ٻئے نال، سپورٹ کریسوں، محبتاں ونڈیسوں تے اڳوں تے تھیسوں۔ آہدن بھلائی کر بھلا ہوگا۔ کوئی نال بھلا کریسو تے بھلا ہی تھیسی۔ اللہ پاک کریم ذات ہے، ٹھیک ہے نا؟ اللہ پاک صلہ ݙیندا رہندے۔ اچھائی کریسو تاں اچھا صلہ ݙیسی، برائی کریسو تاں ول سمجھدے تے پئے ہوسو۔ سمجھدار تے ہوے، الحمدللہ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ملیر تیݙے کول نہ پچھا ہم، نہ پچھا ہم، نہ پچھا ہم، توں اتنی اٻاہلا ہاویں یار۔ اتنی جلدی نہ راکھی ݙتی، نہ سوچݨا پوندے گدا۔ مجاہد زخمی جو رکھی ودی ہیں، زخمی برودن۔ کوئی سنگر ہے تے کوئی کیویں ہے۔ او کیڑھا ہے یار، مظفر گڑھ دا، کوٹ ادو دا زخمی ہے جیڑھا سنگر ہے۔ نہ اس یارے چلائے نی ساݙے ہاں تے آکھیا ہس۔ وسیم احمد آہدا پئے، السلام علیکم غفار۔ وعلیکم السلام وسیم خان۔ کیا حال ہے وسیم خان؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے۔ گودا ݙے حال سعودی عرب دا۔ سعودی عرب فٹ ہے۔ مجاہد زخمی۔ شہزاد، کیا شہزاد؟ شہزاد کوں کیا کرݨا ہے؟ ہاں ہاں، شہزاد زخمی، بالکل بالکل۔ اوہی زخمی ہے، میں کہ کوٹ ادو والا۔ آرے چلینی ساݙے ہاں تے۔ کجھ ݙینہہ دے بعد توں خود آکھسیں زخمی ہٹاواں۔ اچھا سئیں، ٹھیک، الحمدللہ۔ سلامت رہو وسیم احمد۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا آفیشل آہدا پئے، شہزاد نیم ہے۔ جی جی بھیا، شہزاد ذہن تے نہ آندا پیا۔ بالکل، وسیم احمد، آپ سناؤ، کیا حال ہے؟ بالکل ٹھیک وسیم خان، الحمدللہ۔ فل چس اچ ہے، فل۔ جیویں توں ݙٹھا ہووے نا، اونویں ہیسے، الحمدللہ، اوندے نے اتوں تے چس چیندے پیوں۔ تلو تے کہنا۔ اے اللہ پاک دا شکر ہے یار، اللہ پاک دا کرم ہے میرے اتے خاص۔ تے سارے دوست خوشحال رہو۔ وسیم تیکوں اساں مس کریندے ہیں دل دے گہرائیں کنے۔ توں ساکوں چھوڑ ڳئیں، ساݙا وطن چھوڑ ڳئیں۔ ٹکریں نہ اے۔ ٹکریں نہ توں۔ اچھا سئیں ملیر، کوئی اچھا ناں ݙسا۔ یار اچھا ناں سوچیسوں، سوچݨا پوندے گودا۔ ایویں ݙس ݙیوں، ولا اینکوں چینج کرݨا پوسی جتے۔ اچھا جی، ذہن تے اوسی تے ولا پچھے ضرور ݙسیسوں۔ اور انشاءاللہ معیاری ناں ہوسی۔ صبر دا پھل مٹھا ہوندے نا۔ ماشاءاللہ، مجاہد زخمی آہدے محبتاں، وسیم احمد آہدے ماشاءاللہ، کمال محبتاں وسیم خان۔ وسیم ݙے حال، اڄ کل کیدا کم کریندا پئیں؟ ݙسیں، کوئی کھجے شجے دا کم کریندا پئیں یا مطلب بلڈنگ لائن تے پہنچ ڳئیں؟ وسیم۔ لوفر منڈا آفیشل، اسٹڈی مکمل ہو گئی ہے آپ کی؟ جی جی بھیا، الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دے شکر دے نال، اللہ پاک دے کرم دے نال اسٹڈی مکمل کر گھدے سے، بی ایس سوشیالوجی گریجویٹ الحمدللہ مکمل ہے ساݙی، اللہ پاک دا شکر ہے، کریم ذات ہے اللہ پاک۔ جی ہاں، 16 الحمدللہ پاس ہیسے، 16۔ ٹھیک ہے نا؟ مجاہد زخمی آہدا پئے۔ اوکے، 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 مجاہد زخمی۔ بس صبر کر۔ اچھا جی، خوبصورت جی ناں ساݙے ذہن وچ ہوسی، ضرور ݙسیسوں۔ اور اے میں سرائیکی رونق اللہ دا بندہ، میں ترے چار ݙینہہ سوچا ہم میں۔ پہلے میں سرچ کیتا ہم سرائیکی دھرتی، سرائیکی رنگ، سرائیکی لوک، سرائیکی وسیب، اے یکے ہن پئے۔ ٹھیک ہے نا، میں ہک چیز اے سوچے بھئی میں اینجھا ناں رکھساں جیرھا مطلب کوئی ٻئے دا نہ ہووے۔ ٹھیک ہے نا، ول ترے چار ݙینہہ دے بعد میں سوچے بھئی سرائیکی رونق، کیونکہ سرائیکی رونق دے وچ میں ولاگنگ وی اپلوڈ کر سکداں، میں ڈرامہ وی اپلوڈ کر سکداں، میں اوندے بعد انٹرویو وی کر سکداں۔ ہر چیز رونق میں لاوݨی ہے اپݨے چینل دے اتے، ٹھیک ہے نا۔ الحمدللہ صبر دا پھل مٹھا ہوندے تے چینل دا ناں الحمدللہ ٻہوں اچھا رکھیج ڳئے، اللہ دا شکر ہے۔ ملیر، میکوں کھل تے ݙکھا۔ گودا کھل نہیں آندی اینجھے ویلے۔ اینجھے ویلے نندر آندی ٻیٹھی ہے، کھل نہیں آندی۔ ہاں، تیری زندگی دی خیر ہووے۔ رات الحمدللہ اتھیں کنے سنگر غلام رسول صابری صاحب وی ہن، اور اوندے بعد شہزاد خان ڈی جی کے تساں ڄاݨدے ہوسو، سودر ٹک ٹاک سٹار ہن، او وی ہن۔ اور راجن پور دے میرے دوست احباب آئے ودے ہن عمرے دی مبارکی ݙیوݨ خاطر۔ ول ٻئے نوتک محمید دے ہن۔ ایں جا تے اساں الحمدللہ اے فنکشن کیتا سے، قالین شالین، اے اپݨی بیٹھک، اے سارا پردہ لڳا کھڑے، ٹھیک ہے نا۔ اے اپݨا سٹوڈیو چھوٹا موٹا بݨائی پیوں تے فل چس چیندے پیوں الحمدللہ۔ ٹینشن والی ڳالھ کینی، ٹینشن نہیں گھنݨی بھائی جان۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال رکھ شاکر، توں ݙیوا ٻال رکھ شاکر، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ تساں محنت کیتی ہو بھائی جان، لوفر منڈا آفیشل یا مجاہد زخمی، تساں محنت کیتی ہو، صلہ اللہ پاک ݙیوݨس۔ ٹھیک ہے نا؟ تساں بس مقصد بݨاؤ، مقصد بھئی اساں امریکہ کنے پیسے گھن تے رہوݨے۔ پیسہ اگر نہ سوچو تے تساں مقصد بݨاؤ بھئی شہرت حاصل کرݨے یا مطلب اپݨے وسیب کوں پروموٹ کرݨے، ہک مقصد بݨاؤ اور اوندے تے ڈٹ ونڄو۔ دنیا بھاویں کجھ وی آکھے، دنیا دی پرواہ نہیں کرݨی۔ اگر اڳوں تے تھیوݨے تاں عام بندے کوں تساں ݙیہدے ہوسو، کوئی سلام وی نہیں ولیندا۔ اوندے عام بندے دے مطلب مخالف وی کائنی ہوندے۔ جیڑھا خاص ہوندے، اوندے مخالف وی ہوندن، اوندے کنڈ پچھوں وی گلے تھیندن۔ اے چیز برداشت کرݨا پوسی تہاکوں۔ تے ول ہک ماشاءاللہ مکمل یوٹیوبر بندہ بݨ ڄاون۔ ایگریمنٹ ہے۔ اچھا اچھا، وسیم خان، ایگریمنٹ کیدا کم کریندا پئیں؟ مجاہد زخمی کھلدا پئے، تیݙی خیر ہووے۔ جی جی، محبتاں۔ ساݙا مقصد پہچان۔ جی جی بھیا، مجاہد زخمی صاحب، پہچان بݨ ویسی یار، تساں بس محنت کیتی ہو۔ تہاݙیاں ویڈیوز میں ݙیہدا رہ وینداں اکثر۔ سادگی، سادگی اللہ پاک کوں پسند ہے اور اوندے بعد اللہ پاک دی مخلوق کوں ہی ٻہوں پسند ہوندی ہے، ٹھیک ہے نا؟ لوفر منڈا، اے اپݨا کیڑھا ویلا منڈا، ہݨ جیڑھی کنڈیشن اچ ہے، پہلے ایویں کائنا ہا نا۔ اونکوں ہی اللہ پاک ݙیکھو ہک موقع ݙتے سی، پرلا چڑھیا ڳئے، ٹھیک ہے نا، ٻہوں وائرل تھی ڳئے۔ پہلے وہی مطلب چھوٹا موٹا یوٹیوبر ہا، ٻہوں محنت کیتی سی او وی، ٹھیک ہے نا۔ 4-5 سال دے بعد ول اتنی شہرت ملی ہے۔ ہݨ تساں آپ سمجھ سڳدو، پرلا ہک مہینے اچ پتہ کتنی مہنگی گاڑی گھن سڳدے۔ باقی تیݙی خیر ہووے، مجاہد زخمی۔ مجاہد حسین، میݙے پیارے بھائی جان، میݙے پیارے دوست آ ڳئے۔ مجاہد حسین احمدانی صاحب جو کہ سعودی عرب ٻیٹھن، سئیں وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجاہد حسین، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ تساں پچھا ہووے بھئی تساں لائیو کݙاں آسو؟ اڄ لائیو آ ڳیوں۔ ایویں کݙیں کݙیں آ ویندوں یار، دل جیلے آہدے۔ جی بس تہاݙے محبتاں ہن۔ لوفر منڈا آفیشل آہدا پئے، ویلے منڈے سے کب ملاقات کرو گے؟ بھائی جان، انشاءاللہ، انشاءاللہ ٻہوں جلدی ملاقات کریسوں۔ اللہ پاک راضی جیلے تھیندا پئے نا، ٻہوں جلدی بہرحال ملاقات کریسوں۔ ہاں ہاں، الحمدللہ، الحمدللہ۔ اے تے میں خود نہیں چاہندا پیا نا، میں اگر خود چاہواں اونکوں ملݨ خاطر تاں کل کوں ہی نکتے ویسوں، لیکن میں خود حال نہیں چاہندا پیا۔ میں آہداں خود پہلے محنت کراں، خود اپݨے آپ کوں خود اتوں تے گھن آواں۔ اپݨے آپ کوں اتنی قابل بݨاؤ، تہاݙو لوک ٹر آون یار۔ لوفر منڈا آفیشل، مجاہد زخمی، ٹھیک ہے نا؟ اتنی محنت کرو، لوک تہاکوں آکھن یار بھائی جان ہک سیلفی، ہک ویڈیو بݨا گھنو ساݙے نال۔ محنت لڳدی ہے گودا، محنت۔ مجاہد زخمی آہدا پئے، کمنٹ والے سارے بھائیو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ یکے دوست پڑھدے ٻیٹھن مجاہد زخمی صاحب۔ مجاہد زخمی آہدے، I am مجی بھائی۔ جی جی سئیں، تساں مجی بھائی وے، ساکوں پتہ ہے۔ مجاہد حسین آہدا پئے، جی جی بھائی ٹھیک، الحمدللہ، اللہ پاک کا شکر ہے۔ آپ سناؤ، کیسے ہو؟ آپ کیسے ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک مجاہد بھائی، مجاہد حسین احمدانی صاحب، بالکل ٹھیک بھیا۔ اے جیڑھا اتوں اپݨا لائیو دے نال انگوٹھے والا بٹن کھڑے، اینکوں دبا چھوڑیسو، لائک کر چھوڑیسو سارے دوست، کمال محبتاں ہن تہاݙیاں۔ باقی مجاہد بھائی، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ کل سعودی عرب کیڑھے شہر اچ رہندے پئے وے؟ قصیم، بریدہ۔ اچھا سئیں، ول ٻیا کیڑھا ہے؟ ربیعہ، شمسیہ، اوندے بعد جدہ، بریزہ، بدر، مدینہ، کتھاں رہندے پئے ݙسو۔ مجاہد زخمی آہدا پئے فرام جلال پور، سئیں تابعدار، بالکل تساں جلال پور دے وے۔ تہاݙی خیر ہووے؟ شکر تے الحمدللہ۔ مجاہد حسین آہدا پئے، وعلیکم السلام۔ یار، ہک میسج کٹ ڳئے۔ کیا لکھدا پیا میں یار؟ میں اڄے پڑھدا پیا مجاہد حسین، تو میں کٹ ڳئی، کوئی مسئلہ کائنی، کوئی تھی ڳیا ہوسی غلط، کوئی لفظ لکھی ڳیا ہوسی، نو ٹینشن۔ تے تہاݙی خیر ہووے۔ مجاہد حسین، ہڈن بائی سرائیکی رونق۔ کیا ہے یار، ہڈن کیوں کیتی پئی ہیں؟ اچھا جی، کمنٹ آ ڳئے مجاہد حسین دا۔ وعلیکم السلام آزاد بھائی، کیسے ہو؟ ٹھیک ہو؟ ساتھ میں ٹھیک ہیں، ساتھ میں ٹھیک ہوں۔ اللہ آپ کو سلامت رکھے، خوش رہو۔ اے کہیں کوں یار مجاہد حسین بھائی جان، اے کہیں کوں آزاد بھائی لکھی پئے وے؟ ݙسائے ولا۔ تقدیر سے، مجاہد زخمی آہدا پئے سئیں، تقدیر سے ہوں لاچار، ہے ذوق تمنا، ہر کام میں ہوں ماہر، لیکن محبت نہیں آتی، آنی جاتی، بقایا آتی جاتی جانی۔ اچھا اچھا، گڈ ہو ڳیا بھائی جان۔ اصل وچ موبائل دور کھڑے، ایں وجہ نے تھوڑا جی اڳوں تے منہ چہرہ مبارک کر تے ونڄݨا پوسی، پڑھݨا پوسی۔ ٹھیک ہے سئیں، صحیح پڑھ ڳیا میں، لیکن محبت نہیں آتی جانی۔ گودا محبت نہیں آندی تے مجاہد حسین کنے ونڄ۔ تیکوں کھجیں تے چڑھیسی، تیکوں پتہ لڳسی محبت کیویں کریندی ہے۔ آئی فون چا، گودا آئی فون چاتی ٻیٹھے ہیں۔ لیکن اتھاں ہے نا یار، زونگ دی سم تے میں نیٹ ورک، اے اپݨا لائیو چلائی ٻیٹھا نا۔ اوندے بعد اینکوں ݙیوݨا پوسی ہاٹ سپاٹ، کیونکہ اے نان پی ٹی ہے۔ اتھاں ہے نا زونگ دے ٻہوں سگنل سلو ہن۔ تے ایں وجہ کنے متاں میں نا ایندے تے رک ونڄے، ایں وجہ کنے میں اے ٻئے موبائل تے آیا ٻیٹھاں لائیو۔ لیکن اینکوں سیٹ میٹ کریساں، کوئی وی پی این ڈاؤن لوڈ کرینداں۔ کھجاں، جیا جیا مجاہد زخمی صاحب، کھجاں زندہ باد۔ تیکوں مجاہد حسین احمدانی صاحب کھجیں چڑھیسی، ولا ݙسیسی، پچھسی ولا بلکہ محبت کیا ہے؟ پچھے تیکوں پتہ لڳسی محبت کیا ہے۔ ہائے محبت دے وچ وݙے جوان کٹھے لاتھن۔ بہرحال، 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 اڄ کل محبت گھٹ ہے، مطلب زیادہ ہے۔ ٹھیک ہے نا، مطلب دے اڄ کل دوست ہن۔ مطلب دی یاری ہے، مطلب دے دوست ہن۔ اچھا، آئی فون ایزی چلدے۔ جی جی، آئی فون ایزی چلدے بالکل، لیکن میں چلایا کائنی کݙیں لائیو ایندے تے، آئی فون تے۔ باقی انشاءاللہ، انشاءاللہ کل کوں یا پرسوں انشاءاللہ آئی فون تے لائیو ہوسوں انشاءاللہ۔ اچھا سئیں، میرے پاس تھی ڳیا جانی۔ کیا تھی ڳیا تہاݙے کنے؟ مجاہد زخمی صاحب، کیا تھی ڳیا تہاݙے کنے؟ الحمدللہ۔ مجاہد زخمی صاحب، سلامت رہو۔ سارے دوستاں دا welcome, جیڑھے جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، چار پنج دوست ݙیہدے ٻیٹھن، کمنٹ لازم کریسو، لائیو کوں لائک کر چھوڑیسو، لائیو کوں لائک۔ اے اتھاں انوٹھے دا بٹن کھڑے، ایویں دبا چھوڑیسو، ایویں مک مار ݙیوے۔ تے welcome ہو ڳیا سارے دوستاں دا، دل دے گہرائیں کنے خوش آمدید۔ خوش تے ولا آم ولا دید۔ کمنٹ کرو میرے یار، کمنٹ۔ محبت دے وچ پاس تھی ڳیا جانی۔ ہاں یار، بالکل، تساں محبت وچ پاس تھی ڳئے وے۔ ساݙے ہݨ ٹھڈے ساہ تے نہ کڈھواؤ۔ اساں من گھندے ہیں تہاݙی شادی تھی ڳئی ہے، لیکن ساݙی کائنی تھئی۔ کہیں دا دل نہیں ݙکھاوݨا چاہیدا۔ دل اچ اللہ واسطے۔ مجاہد حسین، تیݙی زندگی دی خیر ہووے۔ مذاق کر نا، مذاق کر۔ ساری ڳالھ نصیب دی ہوندی ہے گودا۔ توں کتنی چلے کٹیا ہوسیں محبت دے وچ کامیاب تھیوݨ خاطر۔ آخر تھی ڳئی، محنت کیتی۔ میݙا ٹچ ڳیا، مکھ مارے نہ وے۔ مکھ ماری ٹچ ڳئے، نہ کر یار۔ توں تاں پہلے پہلے مکھ مارے ہوئے، او تاں میکوں پتہ ہے۔ جوں ہی میں لائیو چلائم، مجاہد وہمی صاحب، زخمی صاحب۔ نہیں نبھدے پل سئیں یار ملاپ دی، سرکار مریندی ہے۔ توجہ کرائے یار، سارے دوست توجہ کرو۔ نہیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدا ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ بن سئیں دے کھلݨا بالکل نہیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ میݙی آہ نت کن تے ویندی ہے۔ واہ واہ، کمال محبتاں مجاہد زخمی۔ واہ واہ کریندا ٻیٹھی تے ہک، چلو ٻیا ہی تھی ونڄے، ٻیا ہی سݨا ݙیواں۔ چلو مجاہد احمدانی صاحب توجہ، سارے دوست توجہ کریسو۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ ہائے، ول ویندے۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ ٻیا اہر دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ چم روز دیواراں ول ویندے۔ ٹھیک ہے نا، جیلے محبوب نہیں ملدا پیا، محبوب دے گھر دیاں دیواراں ہی چم تے ول ویندے۔ ٻیلی چلو کشا تے چم آیا، کشا تے وصول تھئی ہے۔ اچھا سئیں، لوفر منڈا آفیشل آہدا پئے، سارے کنوارے ٻیٹھے ہیں۔ ہاں یار، تساں صبر کرو، میݙے آلی کار لوفر منڈا آفیشل صاحب، تہاݙی وی تھی ویسی۔ ٹھیک ہے نا؟ اساں صبر کیتی ٻیٹھے، تساں ہی صبر کرو۔ سئیں عصمت خان میرے پیارے دوست آ ڳئے، آہدے پن ہائے، ہائے ٹو ہو ڳیا۔ جام آصف صاحب میرے پیارے دوست دبئی کنے ساݙی لائیو کوں جوائن کیتے نے۔ سئیں کمال محبتاں میرے پیارے بھائی جان جام آصف صاحب، آہدے پن واہ واہ، کمال محبتاں، ٻہوں شکریہ نوازش۔ مجاہد زخمی صاحب آہدے پن واہ واہ، سئیں محبتاں، کمال محبتاں۔ مجاہد زخمی آہدا پئے صبر، والا کھلدا ہی پئے۔ جے گودا صبر کرݨا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ توں ہݨ کتنی مطلب چلہ کٹا ہوسیں، کتنی، ہݨ تو چلو ذال تھی ڳئی، پہلے تے چلو منگیندی سمجھوں، آکھوں چا، ٻیا کشاں ہوتا۔ مطلب عیدیں تے کتنی توں مطلب گفٹ وغیرہ ݙیندا ہوسیں، کپڑے جوڑے، لکا لکا تے مندریاں ݙیندا ہوسیں، جانو، جانو، عید تے اے مندری پاویں۔ مجاہد زخمی، آخر صبر دا پھل مٹھا ہوندے تے ول شادی وی کیتی ٻیٹھی ہیں۔ ݙر ڳیا وا گودا۔ تیݙی ڳالھ۔ جام آصف صاحب سئیں محبتاں بھیا، کمال محبتاں۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ تہاݙا میں میسج پڑھے می، لیکن میں ایݙے لائیو ٻیٹھا ہم، ایں وجہ کنے تہاݙی ویڈیو نہیں سینڈ کر سڳیا۔ دا ڈریمی بلیک، کی حال ہے؟ بالکل ٹھیک بھائی جان انیس خان، تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ انیس خان ڈھول صاحب ویلکم ہو ڳیا بھائی جان۔ اچھا سئیں، مجاہد زخمی آہدا پئے، لیٹ کراں ہا، لیٹ کراں ہا۔ ہاں دا رلدا ہم۔ اچھا، لیٹ کریندا ہاویں تے رلدا ہاویں شادی۔ چلو یار، ہݨ تے کیتی ٻیٹھی، ہݨ تے روندا پیا ہوندی۔ دھاڑی ہوندین تیݙے واٹس ایپ تے۔ یار ملیر شادی نہ کرݨی ہئی، برباد تھی ڳیا۔ ہر ݙوجھے ݙینہہ صابݨ دے پیسے ݙیوݨے پوندن۔ کتھیں ولا شادی تے ونڄݨا پووے تے ول اوکوں ویل ݙیوݨی پوندی ہے۔ ہݨ دھاڑی نہ مار گدا۔ پھس ڳئیں تاں وت پھتریڑاں کیہاں۔ پھس ڳئیں تاں وت پھتریڑاں کیہاں۔ عشرت صاحبہ کیا نے۔ ظالم دنیا ہے۔ مجاہد زخمی، واقعی، واقعی دنیا ظالم ہے۔ ٻیا ہک میݙا دوست ہے ٻیٹھے انیس خان، وہی ظالم ہے۔ انیس خان دی انشاءاللہ کل کوں ویڈیو میں اپلوڈ کریساں۔ میݙے ٻہوں اچھے دوست ہن، ٻہوں پیارے دوست ہن، حد کنوں زیادہ۔ کل کوں میں ویڈیو اپلوڈ کریساں، ݙکھا ہے، جیندے وچ میں انیس بھائی ہوݨی کنے آئی فون دی ایڈیٹنگ سکھدا پیا ہاں، ٹھیک ہے نا؟ میں اسپیشل ہک ولاگ بݨائم، تے ول کل کوں لازم ݙیکھسو۔ مجاہد زخمی آہدا پئے، بس کر، خیر ہوئی۔ ہاں گودا، حقیقت میں ݙسیندا ٻیٹھا ہم۔ واٹس ایپ تے نہ دھاڑی مارے ہاں تے نہ آکھاں میں۔ ولا اے وی آکھی بھئی، شادی کنے پہلے میݙے کیجھے وال ہن، ہݨ میں ݙیکھ گنجا تھیا وداں۔ ݙٹھی تبدیلی آ ویندی ہے بندے وچ، اے تبدیلی ہے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ سارے دوستاں نوں ویلکم ہو ڳیا۔ تھوڑا ٻہوں ایویں گپ شپ ہووݨی چاہیدی ہے، ٹھیک ہے نا؟ ول دل لڳا رہ ویندے لائیو تے۔ مجاہد زخمی آہدا پئے، ملیر ایویں کریندے۔ اچھا، اچھا، چلو۔ صحیح ڳالھ ہے۔ میں غلط کائنی آہدا رہندا گودا مجاہد زخمی۔ جی میں مذاق۔ خیر ہوئی؟ جی جی مذاق۔ کیونکہ زندگی کا مزہ تو کھٹے میں ہے، میٹھے میں نہیں ہے۔ میٹھا بہت کم ہوتا جا رہا ہے۔ کہیں the message یار؟ This message is held for review. Message hide ہے یار۔ اچھا، مجاہد زخمی دا آہدا پئے، ہا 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 ہا۔ کھٹے۔ جی جی، کھٹے میں ہے زندگی کا مزہ۔ کمال محبتیں۔ یار سارے دوست لائیو کوں لائک تے کرو یار، چھی ست بندے ݙیہدے ٻیٹھے ہن۔ لائیو کوں لائک کرو، ݙیکھ خیر ہووے، ہک ودھ ڳئے۔ جی محبتاں ہن سارے دوستاں دیاں۔ کمنٹ نہیں کریندے پئے۔ ٻئے دوست کیویں حال ہے، کتھاں گم تھی ڳئے؟ اے بفر شفر رکھی پیا میں، سب شے سارا نظام ہے، لیکن اگر کوئی گانا چلے نا ولا گودا اتھاں کاپی رائٹ آ ویسی۔ کاپی رائٹ آ ویندے نا، مسئلہ تھی ویندے لائیو وچ۔ ملیر، ہݨ کیا لکھاں؟ ہݨ گودا کجھ نہ لکھ۔ ہݨ توں اے ݙس زخمی صاحب، جو شادی کتی سال دی عمر وچ کرݨی چاہیدی ہے؟ اے ݙسا۔ اوندے بعد شادی دے فائدے اور نقصان ݙسا۔ ٹھیک ہے نا؟ کیونکہ توں شادی کیتی ٻیٹھی۔ ݙسا، ݙسا، میں انتظار اچ ہاں، مجاہد زخمی۔ کاپی کھل کھل۔ مجاہد زخمی۔ یار جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن لائیو کوں لائک کرو یار۔ ولا اوندے بعد میں لائیو اینڈ کرینداں۔ ادھ گھنٹے دا لائیو تھی ڳئے۔ کمال محبتاں سارے دوستیں دیاں۔ کھل کھل مجاہد کھل۔ جواب ݙے توں، جواب ݙے، میں انتظار اچ ہاں گودا۔ نہ پچھ شادی۔ ݙس نا، ݙس توں۔ شادی دے فائدے میں تلو لکھ کھڑا، نمبر 1، نمبر 2۔ نقصان ہی لکھ کھڑا۔ چس ہے، چس، جیویں مجاہد زخمی، چس آئی پئی ہے۔ آ یار، چلو، اے سر جائے تے ڳئن، اڳلے انشاءاللہ نہ ویسن، اساں چس چیسوں۔ شکر تے الحمدللہ۔ یار، میں جیلے لائیو ٻہنداں، میکوں ٻاسیاں ڈھیر آندن، پتہ کیا مسئلہ ہے میرے نال، پتہ تعویذ تے نہیں تھیا پیا۔ ݙساؤ یار مجاہد۔ میں جیلے لائیو ٻہنداں، میکوں ٻاسیاں آوݨ پئے ویندن۔ ہیں وجہ کنے میں کہ پچھ گھناں پہلے۔ یار لائیو کوں لائک کرو یار، محبتاں ہن تہاݙیاں، محبتاں سارے دوستاں دیاں، محبتاں، کمال محبتاں۔ ٻیا کوئی فائدہ میکوں ہی نہیں تھیندا، ٹھیک ہے نا؟ بس ایویں حوصلہ افزائی تھی ویندی، ٻیا کوئی ایندے نال ڈالر ہی کائنی ودھدے، ایندے نال ٻیا کجھ نہیں تھیندا، ٹھیک ہے نا؟ آہا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ پنج بندے ݙیہدے ٻیٹھن، چھی بندے۔ سارے دوستیں کوں ہک دفعہ ول خوش آمدید، most welcome on our YouTube live. Ladies and gentlemen, ہاں، اچھا سر، ٹھیک، اوکے، اوکے، یہ پڑھی ڳیا۔ Ladies and gentlemen, I am Malik Abdul Ghaffar Kanu and you are watching our YouTube channel Saraiki Ronak. Mujahid زخمی آہدا پئے سئیں، فائدہ ہک اے ہے، جس ٹائم لیٹرین ونڄو پہلے جانو کہاں۔ جیویں گودا خیر ہووی۔ چلو پتہ تاں لڳا توں لیٹرین جیلے ویندی، جانو کوں گھن تے ویندی ہیں۔ ہاں یار، سارے ٹھڈے ساہ کڈھوا سڳدی ہیں، اساں کنوارے جو ہیسے۔ جیڑھے دوست ٻیٹھے وے لائیو یار، کتنی ست بندے ٻیٹھن، او ݙیکھ، کمنٹ نہیں وے کریندے پئے یار، کیویں حال ہے؟ کمنٹ کرو، کمنٹ کرو۔ ایویں مذاق ٻٹ گپ ہووݨی چاہیدی ہے۔ لائیو آنے کا صحیح ٹائم کیا ہے؟ لائیو آنے کا صحیح ٹائم یار، 7 یا 6 بجے لائیو آنا چاہیے لوفر منڈا آفیشل صاحب، کیونکہ 7 ٹھیک ہے، کیونکہ 7 بجے ہر بندہ ایزی ہو جاتا ہے، ٹھیک ہے نا؟ پاکستان والے سب ایزی ہو جاتے ہیں تقریباً۔ سعودی عرب میں بھی اتنی کام تو نہیں ہے آج کل، سیزن بھی نہیں ہے، تو وہ بھی آج کل ایزی ہوتے ہیں، ٹھیک ہے نا؟ یہ ہم 8 بجے آ جاتے ہیں، 9 بجے۔ اس وقت اکثر لوگ، اکثر پاکستانی سو جاتے ہیں، ہم ایسے آ جاتے ہیں لائیو، کہتے ہیں ہم آ گئے۔ اقبال کے شاہین۔ عصمت خان کھلدا پئے، خیر ہووے عصمت خان۔ مجاہد زخمی آہدا پئے ملیر۔ ملیر تیݙے تے جادو تھیا ہے۔ نہ کر، تیݙے تے جادو تھیا ہے۔ میݙے تے جادو تھیا پئے۔ ہاں یار ہاں، جیلے میں لائیو ٻہندا نا ول میکوں اٻاسے آوݨ پئے ویندن۔ جادو کون کریندے یار؟ اے جیویں کوئی کون کریندا ہوسی؟ ساکوں تاں کوئی چھوہر لفٹ نہیں کریندی، جادو کون کریسی؟ اے وی ݙسیں مجاہد زخمی۔ جیلے چھوہر لفٹ نہیں کریندی تے جادو کون کریسی یار؟ میکوں جواب ݙے، میں جواب گھنوں گا۔ لوفر منڈا آفیشل صاحب کتھاں گم تھی ڳیو؟ اور اوندے بعد جیڑھے دوست یار ݙیہدے ٻیٹھے وے، کمنٹ کرو۔ لوفر منڈا آفیشل صاحب، ماشاءاللہ میں تہاݙیاں ویڈیوز ݙیہدا رہ وینداں۔ اور او شہزادی ولاگ DZ، ماشاءاللہ ٻہوں اچھی محنت کیتی پئی یار، بیسٹ آف لک ساݙے دعائیں ہن۔ اللہ پاک تہاکوں مزید کامیابیاں ݙیوے، بے شمار کامیابیاں اور ترقیاں ݙیوے۔ ایویں محنت کیتی ہو، ݙڑ ڳئے ہو ہک دفعہ، پچھوں تے نہیں ݙیکھݨا۔ ٹھیک ہے نا، اللہ پاک کامیابی لازم ݙیسی۔ مت پوچھ، مجاہد زخمی آہدا پئے، مت پوچھ کہ میرا کاروبار کیا ہے، محبت کی دکان ہے جلال پور کے شہر میں۔ جیویں جلال پور دے شہر وچ محبت دی دکان ہے، جیویں گودا۔ استاد آخری ڈائیلاگ ماری ٻیٹھیں۔ اچھا دوستو، جلال پور جوان ولا ولا آہدا ٻیٹھے، جلال پور ہے ملتان دی ہک تحصیل ہے، جلال پور پیر والا۔ جلال پور پیر والا، اے ہے شجاع آباد دے اڳوں، ٹھیک ہے نا؟ ملتان ڳئے ہوسو، نانگ شاہ آلی پل جیڑھی آندی ہے، یعنی ان تے جیڑھا روڈ ویندے لمے تے، لمے تے جو گھدی ونڄو نا، کم از کم 45 کلومیٹر دے فاصلے تے شجاع آباد ہوندے۔ 45 کلومیٹر دے فاصلے تے اڳوں جلال پور پیر والا آندے۔ اور تقریباً 45، 50 کلومیٹر دے بعد بہاول پور آندے۔ ٹھیک ہے نا؟ بہاول پور والی سائیڈ جو ہے۔ اچھا سئیں۔ اوکے، عصمت خان، تیݙے محبتاں گودا۔ لوفر منڈا آفیشل صاحب، دل بھیجی پئے نو پیلے۔ آ کر یار، کیا تھیا پئی پیلے بھیجی پئیں؟ رتے بھیج اللہ دا بندہ۔ پیلے بھیجی پئیں، میں وت سمجھدا پیاں دل کوں کیڑا لڳا پئے۔ ہاں، اتنی عشق دے سٹکے تے نہیں لڳے پئے۔ ساری زندگی دی خیر وے لوفر منڈا آفیشل صاحب۔ نوکر، نوکر۔ تابعدار بھیا، تابعدار، ماشاءاللہ اچھی محنت کریندو۔ تے ایویں دڑ ڳئے ہو، دڑ ڳئے ہو، چساں چو۔ ٻہوں اچھی محنت کیتی پئے ہوندے۔ اے شارٹ ویڈیوز جیڑھیاں بݨیندے وے نا، شارٹ ویڈیو ٻہوں وائرل تھیندیاں۔ گڈ ہو ڳیا۔ ماشاءاللہ تہاݙے نال ساتھ ݙیوݨ والی لڑکی ماشاءاللہ ٻہوں اچھی ہے، محنتݨی ہے، محنت ٻہوں کریندی ہے۔ شہزادی ولاگ۔ گڈ ہو ڳیا، گڈ ہو ڳیا۔ ایویں محنت کیتی ہو، کجھ ݙینہہ دے اندر اندر تہاݙے ناں ہوسی۔ تہاݙے وستی والے جیڑھے تہاکوں تنقید دا نشانہ بݨیندن نا، اوہے تہاکوں آکھسن یار، مٹھا خان، لوفر منڈا آفیشل صاحب، 5 منٹ ساکوں ݙیو چا، ہک سیلفی بݨاؤ چا ساݙے کٹھے۔ وقت گھن آؤ، وقت گھن آؤ۔ اساں ہی محنت کریندے ہیں۔ کجھ وقت گھن وی ایسے، کجھ مزید وی گھن آسوں انشاءاللہ۔ ساری ڳالھ تے محنت نال ہے۔ مجاہد زخمی آہدا پئے عشق دے سٹکے، جے جے عشق دے سٹکے ہوندن گودا۔ توں ہر ویلے مجاہد زخمی کھلدا ٻیٹھیں، میݙا کہیں ویلے روح کھجی چڑھ ویندے۔ جیڑھا بندہ ڈھیر کھلے نا، میݙا روح کھجی چڑھ ویندے ولا۔ یار آواز گھٹ ہے ملیر۔ نہ کر یار، آواز گھٹ ہے، کیویں حال ہے؟ پہلے ݙساویں اللہ دا بندہ، آواز گھٹ ہے تاں۔ ہݨ آواز صحیح ہے، آواز؟ ہݨ آواز صحیح آندی پئی ہے؟ والیوم ودھا، والیوم کتھوں ودھاواں؟ والیوم فل ہے خدا، فل ہے بالکل۔ میں اپݨا والیوم وی ودھائی ٻیٹھاں خدا، صرف موبائل دا نہ آکھ۔ یار 40 منٹ کنے اتوں تے لائیو تھئی ونڄے، 45 منٹ تے لائیو اینڈ کر ݙیسوں، ٹھیک ہے سارے دوستو، 45 منٹ تے لائیو اینڈ تھیسی۔ مجاہد زخمی آہدا پئے اب ٹھیک ہے۔ اچھا، آواز ہݨ ٹھیک ہے؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، سئیں محبتاں ہن تہاݙیاں، ݙسیندے ٻیٹھے وے۔ کیا آکھی؟ میں ایݙا آکھیم، میں تیݙا آکھیم، کیا آکھی؟ نہ نہ، کیا نہ نہ؟ ݙس وے کاکا، نانے کوں یاد کیتی پئی، کݙیں ڳیا ہیویں اوندی جاہ تے؟ نانا جیندا ہے کہ نہ؟ نانا جیندا ہی؟ ݙساں۔ فوت تھی ڳیا، میکوں ݙسیا میں۔ اے تے ویسے نانا اے بھائی، میکوں پتہ ہے ٻیلی لائیو اینڈ نہ کریں۔ سمجھدار تے ہاں پیا میں، سمجھ تے وینداں، لیکن گپ شپ خاطر کہیں ویلے الفاظ کوں ٻئے پاسے دب ڳیا۔ تساں سمجھدے تے ہو اللہ دے بندے، میں کہیں ویلے پیور سرائیکی الفاظ دب وینداں۔ اے دبݨ جیڑھا میرا سرائیکی دا پیور الفاظ ہے۔ اچھا سئیں، مجاہد زخمی آہدا پئے مر ڳئے۔ کون مر ڳئے؟ ہاں، اچھا، نانا مر ڳئے۔ اچھا، اللہ پاک تہاݙے نانا جان کوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، آمین۔ تمام مرحومین کوں بخش ݙیوے، جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے اللہ پاک۔ اللہ پاک کریم ذات ہے۔ سئیں محبتاں ہن۔ لوفر منڈا آفیشل صاحب، صحیح دا نشان لا تے اݙو 100% لے وے۔ کمال محبتاں۔ مجاہد زخمی آہدا پئے تیکوں یاد ہے دبݨ۔ جے جے خدا۔ یاد ہے، یاد ہے۔ ہر ویلے دبی ویریں توں ہی کھلݨ والے ایموٹ سٹیکر۔ اتھاں تے میݙا روح کھجی چڑھ ویندے۔ ولا لاندا ہی نہیں اللہ دا بندہ۔ جتنی آکھاں۔ کلو والا برفی دا کھاندے، پیچھے لہہ آندے۔ کھجی توں روح میݙا ایویں نہیں لاندا۔ یار، 1 منٹ بچا پئے باقی۔ اوں بعد لائیو کوں اینڈ کریندے ہیں۔ 45 منٹ تے لائیو اینڈ کریندے ہیں۔ میں کھچ آساں۔ کیا کھچوسیں کاکا؟ کمنٹ کرو، کمنٹ کرو۔ مجاہد زخمی صاحب، کون کمنٹ کرے ݙس ول۔ تو لیڈیز اینڈ جینٹلمین، ابھی 45 منٹ ہونے والے ہیں، ابھی ہم لائیو کو اینڈ کرتے ہیں۔ ابھی تمام دوست اللہ حافظ لکھ دیں، آخر میں اللہ حافظ لکھ دیں، کمنٹس میں لازم اللہ حافظ لکھ دیں۔ تو ملتے ہیں انشاءاللہ اگلی لائیو میں پھر کبھی انشاءاللہ۔ کمنٹ کیا آیا پئے یار؟ یار، ایک نئی فلم آ رہی ہے، آپ کو پتہ ہے، اللہ کا بندہ۔ ماشاءاللہ یار، ماشاءاللہ۔ کیندی فلم آندی پئی ہے؟ اللہ کا بندہ۔ میکوں پتہ کائنی یار، لوفر منڈا آفیشل صاحب۔ میکوں پتہ کائنی کیندی فلم آندی پئی ہے، اللہ کا بندہ۔ مجاہد زخمی آہدا پئے نہ کر یار۔ جے جا یار، لائیو کوں اینڈ کریندے ہیں، 45 منٹ کنوں اتوں تھی ڳئے۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندے شام تھی ویندی۔ ہائے، ہائے، ہائے۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندے شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھلیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ ودھ کائنی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندی شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندی شام تھی ویندی۔ سئیں لوفر منڈا آفیشل صاحب آکھ ڳئن، اللہ حافظ سئیں، کمال محبتاں۔ اور اوندے بعد مجاہد زخمی دے چینل کوں یار سبسکرائب کرو، لائک کرو، کمنٹس کریسو، شیئر کریسو، تہاݙے محبتاں ہن، ہک ٻئے کوں سپورٹ کرو۔ تے لوفر منڈا آفیشل صاحب انشاءاللہ تہاکوں سپورٹ کریسن، مجاہد زخمی صاحب تہاݙے چینل کوں سبسکرائب کریسن، تساں انہاں دے چینل کوں سبسکرائب کریسو، محبتاں ہن تہاݙیاں۔ سارے دوستاں محبتاں دل دے گہرائیں کنے، بے حد محبتاں، کمال محبتاں، ٻہوں ٻہوں شکریہ نوازش۔ تے ہݨ گھندے ہیں سارے دوست کنے اجازتاں۔ اللہ حافظ۔